پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءَ سزا ءَ چہ رکگ ءِ ہاترا ادارہاں اڑوکی جوڑ کنگ ءَ اِنت۔ عمران خان لوٹیت کہ ما چہ احتساب ءَ بہ رکاں۔ فارن فنڈنگ کیس ءِ ترس ءَ ادارہانی ہلاف ءَ ردیں زبان کارمرز کنگ ءَ اِنت۔ اقتدار ءِ ہلاس بوگ ءَ پد آئی ءِ ذہنی توازن شر نہ اِنت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ صدارتی ریفرنس ءِ گوشدارگ بوتگ۔ اے درگت ءَ چیف جسٹس ءَ وتی ریمارکس ءَ گوشتگ کہ آرٹیکل 63 اے آئین ءِ بہرے، اے آئین ءِ تحفظ مئے ذمہ واری اِنت۔ پنجگور ءِ ورناہیں فٹبالر شہید داد جان ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ پنجگور شہر ءِ سرجم ءَ دربندی ہڑتال اِنت۔ ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ درستیں بیپاری مالیاتی بنجل بند اَنت۔ پنجگور ءِ دربندی ہڑتال ءِ جار سیاسی گل ءُ انجمن تاجران ءِ نیمگ ءَ جنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ مہلوک حقیقی مارچ ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ ملک ءِ سرا دری پندل ءِ درچ ءَ امپورٹڈ سرکار مارا منظور نہ اِنت۔ مہلوک ءَ گوشگ لوٹاں کہ اسلام آباد ءِ نیمگ ءَ مارچ ءِ جار ءِ جنگ ءَ گوں آ وتا اسلام آباد ءَ سر بہ کناں۔ پیپلز پارٹی ءِ نائب صدر ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ لانگ مارچ ءِ مزنیں شہرانی جام کنگ باز بژنی گپے۔ شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ملک ءَ پدا 2014 ءِ سیاست ءِ نیمگ ءَ برگ ءَ اِنت۔ عمران خان وتی سیاست ءِ رکینگ ءِ ہاترا ملک ءَ ہترناکیں رجحانے ودی کنگ ءَ اِنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں وزیر مملکت الیکشن کمیشن ءِ درستیں گل پجی ءَ گوں گوش بہ داریت، چوش نہ بیت کہ یکے گل ءِ اسکروٹنی کنگ بہ بیت۔ آمید گس ءَ فرمان داتگ کہ درستیں گلانی اسکروٹنی کنگ بہ بیت، قانون ایوکا پاکستان تحریک انصاف ءِ واستہ نہ اِنت۔ مسلم لیگ نون ءِ اکاؤنٹس ءَ 64 کروڑ کلدار اتکگ، ایشی ءِ ہچ حساب نیست اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ملک ءَ شکر ءِ نیاد ءَ برجاہ دارگ ءِ واستہ شکر ءِ ایکسپورٹ ءِ سرا بندش جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کڈنی داتگ کہ مہلوک ءِ ضرورت پیسرا پورا کنگی اِنت، ایکسپورٹس رندا کنگی اَنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ شکر ءِ ایکسپورٹ ءِ سرا بندش ءِ ہمراہی ءَ اسمگلنگ ءِ ہلاف ءَ ہم ترندیں گامگیج زورگ ءِ فرمان دئیگ بوتگ۔ بلوچستان ءَ بلدیاتی گچین کاریانی امیدوارانی دستبردار بوہگ ءِ مروچی گڈی روچ اِنت۔ الیکشن کمیشن ءِ ردا 10 مئی ءَ امیدواراں گچین کاری ءِ نشان الاٹ کنگ باں۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان ءِ ردا کوئٹہ ءُ لسبیلہ ءَ ابید بلوچستان ءِ درستیں ضلعاں 29 مئی ءَ پولنگ بیت۔ اے وہد ءَ بلوچستان ءَ بلدیاتی گچین کاریانی مہم برجاہ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ پی ٹی I ءِ سروکانی ہلاف ءَ توہین مذہب ءِ مقدمہانی سرا کیس ءِ گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءُ فواد چوہدری ءِ نیمگ ءَ آمید گس ءِ بابت ءَ گوشگ بوہگ ءَ اِنت کہ سپریم کورٹ ءُ ہائی کورٹ کمپرومائز بوتگ ءُ آمید گس 24 کلاک کار کت کناں۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ گوشتگ کہ سندھ ءَ بلدیاتی گچین کاریانی اولی مرحلہ 26 جون با۔ اولی مرحلہ ءَ سندھ ءِ 14 ضلعانی بلدیاتی گچین کاری برجاہ با۔ 10 مئی ءَ ریٹرننگ آفیسرز سیالداریں ضلعاں پبلک نوٹس دیاں۔ امیدوار 10 مئی ءَ بگر داں 13 مئی ءَ نام گپتگی کاگداں جم کنائیناں۔ پی ٹی I ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءُ اسد عمر ءِ جرمانہ ءِ ہلاف ءَ اپیلانی گوشدارگ داں 12 مئی ءَ معطل دارگ بوتگ۔ مروچی الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ وکیل ءَ گوشتگ کہ اسلام آباد ہائی کورٹ ءَ الیکشن کمیشن ءِ فرمان ءِ ہلاف ءَ رٹ چلگ ءَ اِنت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ اٹارنی جنرل ءِ واستہ اشتر اوصاف ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پیسریگیں اٹارنی جنرل اشتر اوصاف اٹارنی جنرل تعینات کنگ ءِ واستہ منظوری داتگ۔ چاغی ءَ ٹریفک ءِ دو جتائیں ویلاں یک مردمے بیران ءُ چار مردم ٹپی۔ کوئٹہ ءَ چہ تفتان ءَ روکیں گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ چریشی سبب ءَ یک مردمے بیران بوتگ ءُ دومی ویل ءَ چاغی ءِ دمگ امین آباد روڈ ءِ سرا پیش اتکگ۔ دو موٹر سائیکلانی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ چار مردم ٹپی بوتگ ءُ ٹپی ڈی ایچ کیو دالبندین ءَ سر کنگ بوتگ۔ مستونگ ءَ سردار احمد خان بنگلزئی ءُ سردار اللہ یار خان بدوزئی ءِ کاروان ءِ سرا ریموٹ کنٹرول بمب ارش، دو مردم ٹپی، گاڑی ءَ تاوان رستگ۔ سردار احمد خان بنگلزئی قبائلی جیڑہ ءِ سبب ءَ جوہان ءَ روگ ءَ بوتگ۔ کوہانی تہا آئی ءِ کاروان ءِ سرا ارش کنگ بوتگ۔